एक मौलवी साहब ने मुझसे पूछा कि खलीफा वक्त चाहे फासिक फाजिर क्यों न हो, उसके खिलाफ बगावत करना तो खुरूज कहलाता है। आप जो कुछ कर रहे हैं क्या ये शरअन जायज है? मैंने कहा खुरूज तब होता है जब पहले बैअत तो की हो। हमने तो पहले ही दिन से इसकी बैअत नहीं की। हम तो हजरत हुसैन के पैरोकार हैं, जिसने पहले दिन से यजीद की बैअत नहीं की, और कोई दुनिया का मसलक हजरत हुसैन अलैहिस्सलाम के वाक़े करबला को बगावत नहीं कह रहा है। حدثنا عبيد الله بن معاذ العنبري قال حدثنا أبي قال حدثنا عاصم وهو ابن محمد بن زيد عن زيد بن محمد عن نافع أنه قال جاء عبد الله بن عمر إلى عبد الله بن مطيع حين كان من أمر الحرة ما كان زمن يزيد بن معاوية، فقال اطرحوا لأبي عبد الرحمن وسادة، فقال إني لم آتك لأجلس، أتيتك لأحدثك حديثا سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من خلع يدا من طاعة لقي الله يوم القيامة لا حجة له، ومن مات وليس في عنقه بيعة مات ميتة جاهلية. هذا فيه دليل على وجوب البيعة للإمام على كل حال، وأن من مات وليس في عنقه بيعة فميتته جاهلي، حتى لو كان الإمام ذا معاصي، حتى لو سلط وهو يعمل الفواحش والكبائر، فإن الواجب أن يكون في عنقك بيعة له، لأنك لو لم تفعل لمت ميتة جاهلية. ولكن في عصرنا الآن من الإمام؟ ليس هناك إمام عام، وعلى هذا فكل قطعة من الأرض عليها أمير قد بويع له في هذه القطعة فهو إمام. فمثلا الذين من غير السعودية في أعناقهم بيعة لمن؟ نعم، لأئمة بلده، لأنه من أهل هذا البلد، وعليه السمع والطاعة لمن والله الله الأمر. هناك من يستدل على جواز الخروج على الحاكم بخروج عبد الله بن الزبير على حجاج، وخروج الحسين رضي الله عنه على يزيد، كما صح هذا الاستدلال باطل. عبد الله بن الزبير لم يخرج على ولي أمر، لأنه بعد وفاة يزيد بقي الأمر مترددا، فعبد الله بن الزبير خرج في هذه الفترة التي ليس للمسلمين إمام عام، وهو صحابي جليل ومجتهد رضي الله عنه، لكنه لم يخرج على إمام عام للمسلمين. الشيء الثاني ما هو خروج إيش؟ الحسين رضي الله عنه. الحسين غرر به رضي الله عنه، خدعته الشيعة وطلبوه ليوقعوه، فلما وقع في الفخ تخلوا عنه فقتل رضي الله عنه، فهو انخدع بهم. نعم.